حضرت ابی دے صحابہ فرمیندن، میدان بدر دے اندر اساں اپݨی اکھیں نال ݙٹھا، ہک بندہ ساݙیاں صفاں ودا ٹھیک کرویندے، ہک بندہ ہا صفاں سدھیاں ودا کریندا۔ چونکہ لڑائی دا موقع ہا تے اساں وی مصروف ہاسے، پچھے اساں کہ ہوسی کوئی ساݙے ساتھی وچوں بندہ صفاں سدھیاں ودا کریندے۔ وت کئی بندے میکوں آکھے کہ اے کون ہے یار، اے صفاں سدھیاں کرویندا ودے، گھوڑے تے چڑھیا ودے، پٹکا ٻدھی ودے، پیلے رنگ دا پٹکا، اے کون ہے جوان بندہ؟ او آکھے یار ہوسی کوئی ساتھی اپݨا، 313 دی جماعت جو ہے۔ ہݨ اے حالی اے ٹائم نہیں جو تعارف کروں، حالی دشمن نال لڑائی ہے، لڑائی کر گھنوں، وت پتہ کریسوں کوئی بندہ ہے کون ہا۔ حضرت ابی دے صحابہ فرمیندن، آنن فانن لڑائی تھئی ہے، اساں دشمن نال ٹکرا ڳئے ہیں، دشمن دی فوج 1000، ساݙی تعداد 313، اللہ نے سانوں فتح ݙے ݙتی۔ جیڑھے ویلے واپس آئے ہیں، اساں پیغمبر دی خدمت دے اندر درخواست کیتی، یا رسول اللہ، باقی پنجے نوں تاں سنڄاتے سے، ہک بندہ سانوں نظر آئے، اساں نہیں پہچاݨیا، ساݙیاں صفاں ودا ٹھیک کریندا ہا۔ حضرت پیغمبر مسکرا پئے، آپ نے فرمایا، میرے صحابہ، ایہو صفاں سدھا کرݨ والا تساں نہیں پہچاݨیا، ایہو تاں جبرائیل ہا۔